ألف ألف. المدة المدة. ب ب ب ب. ت ت ت ت. س س. جيم جيم. ج ج. ه ه ه ه. دال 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 دال. زال زال. ر ر ر ر. ز ز. يه يه. يه يه. سين سين. صاد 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 صاد. طي طي. زي. 7, 6, Ain. 5, 4, 3, Ain. 2, 1, 0. غين غين. في في في. كاف كاف كاف. قاف قاف قاف. لام لام. ميم ميم. نون نون نون. را را. ه ه. همزة همزة همزة. ये छोटी जे छोटी जे। बड़ी जे बड़ी जे।
दोस्तों वीडियो अच्छी लगे तो लाइक और चैनल को सब्सक्राइब करें। शुक्रिया।